السلام علیکم دوستو بھائیو، امید کرینے تمام احباب خیریت نال ہوسن۔ اے اساں تونسہ شریف شہر دے قبرستان دے اندر چند عرصہ پہلے پاݨی دے ترے نلکے لوائے ہن۔ حالت اے ہے کہ اساں اے نلکے یا سارے جتنے دوستیں بھائیں تعاون کیتا، ہک ثواب دی نیت نال، صدقہ جاریہ دی نیت نال کہ چلو آندے ویندے راہ گزر کوں وی پاݨی دی واسطے کمی نہ پیسی۔ تے ݙوجھی ڳالھ ہے کہ تونسے شہر دے قبرستان دے وچ جیویں کہ تساں ڄاݨدے وے کہ ہک چھوٹی جہی کوئی سرکاری طور تے یا کوئی چھوٹی جہی ٹوٹی وی کائنی قبرستان دے اندر، جیڑھا کہ لوگاں کوں قبراں بݨاوݨ دے واسطے یا پاݨی لاوݨ واسطے انہاں کوں تکلیف تھیندی ہے۔ اور لوگ بڑی دور دور توں یا جیڑھے ٻاہر دے مسافر لوگ آندن، او پیسے بھر کنے مل دا پاݨی گھندن۔ تاں سارے دوستیں اور اساں ایں کوشش نال تعاون کیتا اور ایں کوشش نال اے نلکے لوائے ہن کہ چلو ٻیا کجھ نہ، ہک ثواب دے واسطے صدقہ جاریہ دے طور تے اساں اے پاݨی لوگاں کوں ملدا رہ ویسی، آندے ویندے راہگیر مسافر وی پاݨی کمیں لا سڳدے، قبریں واسطے وی استعمال تھی سڳدے۔ لیکن حالت ساݙی اے ہے کہ تساں اے ݙیہدے پئے ہو کہ اکثر شروع جیڑھے نلکے اساں لوائے ہن، ہر ݙوجھے چوتھے انہیں نلکیاں کوں کہیں ویلے ٻال خراب کر ویندن، کہیں ویلے کوئی بھن ویندا، کہیں ویلے کوئی انہیں دا ہتھیاں ݙنگیاں کر ویندا۔ تے ہݨ حالت اے ہے کہ انہیں نلکے دا بالکل اتلا جیڑھا ہتھی ہوندی ہے تے نال نال اوندا ٻیا سامان ہوندے، او ایہی تک ہی لہا ڳئن۔ اللہ پاک انہیں کوں ہدایت ݙیوے جیڑھے لوگ ایکوں نقصان ݙے ڳئے نلکیاں کوں، کیونکہ اے نلکا کہیں دے ذاتی زمین تے تاں کوئی نہ لڳا پیا یا کوئی دا کوئی ذاتی ہک بندے دے ناں دا نہ لڳا پیا۔ اے لوکیں دا، مختلف لوکیں دے روپیہ روپیہ کٹھا کر کے اساں بڑی محنت نال اساں انہیں کوں چالو کیتا، انہیں دے پاݨی کڈھیا سے۔ تاں تمام دوستیں کنے اپیل کرنے، انشاءاللہ ہک واری اساں ولا اے نلکے، جتنے ہی نلکے اساں لوائے ہن قبرستان دے وچ، انہیں کوں ہک واری ولا سیٹ کریسوں۔ اور تمام مخیر حضرات جتنے وی ہن، انہیں تمام دوستیں کنے اپیل کریسوں کہ یار جتنا وی تھی سڳدے تساں خود آؤ، بے شک آ کنے انہیں نلکیاں کوں تھوڑا جیہا، تقریباً اندازہ ایویں کہ اساں استاد صاحبان کنے وی اندازہ لوائے انہیں آکھیا تقریباً اے جیڑھا سامان اتلا نال والا کوئی نہیں، فی نلکے دے اتے 10، 10 ہزار روپیہ انہیں ریپیئرنگ دا خرچہ آسی، کیونکہ ریپیئرنگ کرݨ ویلے نلکا پورا سامان ٻاہروں کڈھݨا پونے اور کجھ سامان نواں گھنݨا پوسی اور نال مستریاں دی مزدوری وی نال ہے۔ تاں میں تمام مخیر حضرات کنے وی اپیل کریساں کہ حسب توفیق تساں لوگ جتنا تھی سڳدے تعاون کرو، یا کہ تساں آکھو کہ اے نلکا، ہک نلکا ساݙے ذمے تھی ڳیا، ایکوں اساں ریپیئر اساں کرینے۔ نلکا باقی سارا فٹ ہے، اوکے، انہیں اتلی ہتھی کوئی نہیں، انہاں اتلا سامان کوئی نہیں، اور مستری دی مزدوری جیڑھی شے او ہوسی نا، او جیڑھے آسن مستری نلکے جوڑݨ واسطے، انہیں واسطے ݙیوݨی پوندی۔ تاں او وی کوئی اگر خود وی جڑواوݨ چاہوے تاں ایں نلکے کوں آ کے جڑوا سڳدے، تاکہ اے نلکا ولا سیٹ تھیوے اور پاݨی ݙیوݨ لڳ ونڄے۔ جتنے وی لوگ ہن جنہیں کوں قبرستان دے وچ پاݨی دی ضرورت پوندی یا راہگیر مسافریں کوں پاݨی دی ضرورت پوندی، تاں او اپݨی پاݨی دی ایں کمی کوں پورا کر سڳن۔ تاں میں تمام دوستیں کنے اپیل کریساں کہ جتنا تھی سڳدے زیادہ کوں زیادہ تعاون کرو اور ایں ویڈیو کوں شیئر کرو۔ والسلام، شکریہ۔